ካልእ ኣብዛ ዝበለ ከዓ ትሬን ናይ ገብርኒ ገለ መልታት ግርነት ኣይኮነን ሓቂ እዩ። ኣነ ከምዚ ናይ ሕጂ ድፍረት ሽዑ ኣይነበረንን ኮንፊደንስ ኣይነበረንን። ንህምያ ካብቶም ኮንፊደንሲ ሃሊዎም ዝሓለፎም ሰባት እያ ነራ። ብጣዕሚ ድንብርፅ ኣይብላኒ ነይሩ ዝኾነ ነገር ክትገብር Yikealo TV is good. ሰላም ሰላም ኩቡራት ተኸታተልቲ ከመይ ትኾኑ? ናይ ሎም ዓንቲ መደብ ፍልይ ዝበለ ይሕዘልኩም መፅእ ዘለኹ። እዚ ኸዓ ብዛዕባ ንህምያ ዘርኣይ ዝገበረቶ ኢንተርቪው እዩ። ከም ወዲ ደቀም ሓረ ወዲ ዲስ መጠን ከም 24 ዙርያ ንህምያ ኣብ ህወተይ ዓብ ተዘክሮ እዩ ዘለዎ። ኣብ ህወት ደቀም ሓረን ኣብ ህወት 24 ዙርያን ምክንያቱ ኣብቲ ዝነበረ ፅንኩር እዋናት ናይ ታዕሊም ፅንኩር እዋናት ናይ ሳዋ ነቲ ግዜ ከነሐልፍ ስለዚ ሓገዘትና። ንሳ ጥራሕ ዘይኮነ በዓል ሚለን ሃይሉ፣ ሰማሃር ዮሃንስ፣ በዓል ሸዊት፣ ብዙሓት ስነጥበባውያን ኣብቲ ሰዓቲ ነቲ ዝነበረ እዋን ክንሓልፎ ስለ ዝሓገዙና ብልቢ ከመስግኖም ይደሊ። ኣብዛ ናይ ሎሚ ግን ንህምያ ዘርኣይ ዘካየረቶ ኢንተርቪው ኣሎ። ናብታ ኢንተርቪው ከብለኩም ንሙሉእ ናይቲ ኢንተርቪው ክትከኣተልዎ ከዓኒ ኣብ ሆርዳታ ሜድያ ከይድኩም ክትከኣተልዎ ከዓ ይዕድመኩም። ሓሳዊ ዘይንቡር ኣባህላ እዩ። ስለምንታይ ብከምኡ ብከምኡ ትመርፂ? እዚ ስባዕሊ ክዲ ክትመርፂዮ ወላ ተሰሪሑ መፅእክ ኣብ ከሊ ክጎሲም ክትደርፍ እዩ? መጀመርታ እቲ ኣዳመይ ገለለካ ኣብኡ እንዳቀመጥ ገለለካ ኣዳመይ ገለ ዝብሉ ደርፍታት ረሲዕዎ ሓቂ ወነፂሩ ናብታ ነጌቲቭ ናብታ ሓሳዊ ኮይኑ ዝኩሉ ገዲፉ ናይ ፅርፊ ጥራሕ ካብ ምፅኻ ዝበዝሑ ወዳት ስለ ዝረኡ ዘለኹ ኣነ ብነፍሰ ኣይትሓዙለይ እምበር ፅርፊ ፎቶ እዩ። ንዝበደለካ ሰብ ፀሪፍካ ተሃንካ ክትውፀሉ ደስ እዩ ዝብለኒ። እዛ ስዋየ ከዓ ሓሳዊ ገበተ ዝብላ ደርፍታት ኣብ መወዳእታ ዝደረፍኩለን እዋናት ማለት እዩ ደሪፈ እየን። በቃ ፀርፊ ስለትፈት ጥራሕ እዩ ኣይኮነን እንጂ ከም ወዲ ደቂ ኣምሓረን ምስ ንህምያ ብሓንሳብ ዝዓበየ ሰብ ናይ ንህምያ ጣብያት ይርዳኣኒ። ንገለ ሰብ ኣብዚ ኢንተርቪው ትፈልጥዋ ብደርፊ ትፈልጥዋ ሰባት ንህምያ ከመያ ነይራ ኣብ ደቂ ኣምሓረ፣ ኣብ ደቂ ኣምሓረ ዘይፈልጣ ሰብ ኣይነበረን ኢለ ክዛረብ ክእል እየ። ብፍላይ ኣብዚ ናታ ክሊ ዕድመ ዝነበረ ሰብ ምክንያቱ ብጣዕሚ መስሓቅ እያ ንህምያ ቀዳማይ ነገር ክፈልጦ ዘለና። ከምዚ ኣብዚ ደርፊ ርኢኸያ ወይ ከዓ ኣብ ኢንተርቪው ዘይኮነ ብኣካል ምስ ንህምያ ንድሕር ደው ኢልካ ዕሊልካ ብጣዕሚ መስሓቅ እያ ቀዳማይ ነገር ዘረባኣ ከምዚ ክሶኸይብለኒ ገሌላ ኣይተዓግትን እያ ድሌታ እያ ትዛረብ እቲ ክስማዕ ትደልዮ ከዓኒ ተስማዓከ እያ። ንህምያ ክትዛረብ ኮላ ንኣብነት ኣብ ቤት ትምህርቲ ብዕረፍቲ እንድሕር ወፂኻ ንህምያ ወፂያ እንድሕር ትዕልል ትዛረብ ኣላ ብዙሕ ሰብ ይዕጉግ ዝብል ምክንያቱ ማራ ጆኬር እያ መስሓቅ እያ ክትዛረበካ ኮላ ኣይትፈርሕን እያ። ስለዚ እዚ ካብቲ ሓደ ገፀ ባህርናታ እዩ። ኣብዚ ደርፍታታ ከዓኒ ክተንፀባርቆ እንድሕር ርኢናያ ነቲ ምስኣ ዝዓበየ ሰብ ዝፈልጣ ሰብ ዘገርሞ ነገር ኣይኮነን ንክብል ኢለ ሓደ ኣንግል ኮይኑ ፀኒሕኒ እቲ ናይ ፀርፊ ኣብ እንግሊሽ ፀርፍታት እንድሕር ኢና ዘይንቡር ፀርፍታት ከማ ንሰሚዕ ኢና። ኣብ ትግርኛ ግን ከምቲ ትማል ዝነገርኩ ከዓ ኣብ ዓብዪ ደራፊና ሓሳዊ ኣዳራሽ ገዛ መዕነዊ ፀኒሕና ካብኡ ከዓ ምፅኢልካ ከዓ ኣንታ ፍራሕ ጎራሕ ናይ ኤደን መፅያትና ፍራሕ ጎራሕ ንባዕሉ ርእሱ ዝኸኣለ ፀርፊ እዩ። ኣንታ ፍራሕ ክትብሎ ንሓደ ሰብ ትፀርፉ ኣለካ ወይ እዝወዲ ጎራሕ እዩ ገለ ክትብሎ ሰብ እዚኣ ጎራሕ እያ ክትብላ ፀርፊ እዩ። ግን ካብኡ ውፅእ ኢለ ኣንኻ ድፍር ኢለ ክሰርሕ ስለ ዝደለኹ ሓሳዊ ኢለ ደሪፈ ከም ኣንግል ሓሲበዮ ከምቲ ዝሓሰብክዎ ከዓ ፅቡቅ ትደርፊ ኮይና ፅቡቅ ቪውስ ከማ ረኪበላ እዩ። ሕጂ እዛ ስዋየ ከም ኣንግል ሓሲበዮ እምበር ፀርፊ ጥራሕ ስለ ዝፈቱ ይኩንኩን ኩሉ ግዜ ከዓ ስከምዚ ስኩፍ ወይ ገለ ኮንካ ዘይኮንካ ክትከውን ክትከይድ ዘለካ ስምዒታትካ ገላፃ ይኮንካ ክትከይድ ከዓ ኣለካ። ኣብዚኣ እታ ነጥቢ ምክንያቱ ከም ኣርቲስት ከም ደራፋይ ንሰብ ደስ ክብሎ ኢልካ ጥራሕ ዘይኮንካ ትደርፍ ናትካ ስምዒት እውን ክትገልፅ ኢካ ትፍትን ብመንገዲ ናትካ ጥበብ ጌርካ። ስለዚ ማለት ንህምያ ሕጂ ኣብ ኤርትራ ስለ ዘላ ኣብ ካልእ ሕብረተሰብ እያ ዘላ ኣብ እንግሊሽ ዝተፈላለየ ፀርፍታት ገይሮም ኣዝዩ ማለት ሲ ካብ ናትና ባህልን ሕብረተሰብን ወፃኢ ፀርፍታት ተጠቂሞም ኣብ ደርፊ ከም ዘውፅኦ ንፈልጥ ኢና።
نیمی آب کالا حجر از الله سلیس خم دریت اخت زاروایت خل نیا بذی زود آتو در فتات کمان داتو قط ابد امبر بذ حق انجات فلت آن درگون کان نیمی آ کال کاون لعلی بقعت زلوا سمعیت خم دریت اگر اخت جلس کدرف عدل تزوه هوانی رو بتعمی بولد در فتات کمان مرا آن نیرنا مغناطو اتی کندی نسب زتون کفونتای نیب حق سمعیت کات جلس اند حرال لغای بمنجد درف گیرکا ولا خالص نتباب گیرکا إلى سلز حسب مسبه رقطع عمدي زي كيت أسك في كاس معيد كم بلاد وأنا سجلت إيه كيت أسك كم زي أي سك في نجلة سميت هيك جلت شجري باللي بقى بزعبة خص أجيت كا تلك بلك عم الزراب نسب تزبلي أخي تبزعبانات كي كحابة أخات الزراب أخي أنا ترى ليش كا نابنات أبتمرتي حما غي خنيركي تقدحي خانيركي قد يحقق هذا أول أي فلتني أبزلو ممهرتي ميكيال إياس اللو منير عال اللو قد يحي فلتني واي قد يحقق لي نيرتا بتسم يا قد يحقق نيرت بلا الله نينو كابشار شايك ساو عصر أي كفلي كابشار شايك ساو عصر تحار غفلي أب حار بيت مرتينا تمايرا أبشار شايك ساو مسيان مسايا نيرا أب عصر تحار كابشار شايك ساو شامنا ينام مسيان نيرا كابتا شاك ساو عصر تحار غفل غا مسايا بندا كالا إدرا جابي تمرت لك أمحارا نيرا دحري غا ساو غا بحان ساو ورينا سلزي زوم تقسم دولا سوات وني فولت أمي بعال منير كندا آيو بعد ما ولا ودي ياسو قن قرب عبيب لي نهيمي أسمعي تحار كزير عن نهيمي أتواين مقلات حانتي كابناتي تذكرو أبي تمرت ناس قورو تخوع لكم أب كلتشحن شمونتن كبابي كلتشحن شمونتن كلتشحن شو عادتن شعاتن أبت خبابي بعد سيرو عصراي كفلن مهارني أنا في ساعتي أبدك أم حارة ناي بحكي ناي ما يقولوا لو تفتيروني رو بقى نفسها كمان كنت حش أقول له أبدي تخل درجة بس إحنا نيرنا هجي أبتزنا برج إنكت هذا جزء عرفتي وأنا عرفت أخيله أبيت مرت مالتي نيمي أرتي عت مهارني را أنا ساينس يعني را كديمو مناسلو زوج أنا تخلص جن أبدك جمس وقت أنت تاجيرا بمرو تمهارة كلاسي زولو أبدك جوتش عاويلة كل سبب داشة معه بوت مسيا بوت مسيا بوت مسيا في سوق ما وطويلة أبت الساعة تهجي ربي شايلو كمان داريكتري ممهر كقطع يجبونيرو جن كلهم ممهران سحقهم تمهارو سحقهم داشة حقنا خان دك جوتشنا سلزي تواي تابت عم دس بلاك تواي نيروه بتعم تزنا قعكة تسحق قعكة سكفت على بحالك عينه وران مالتي أب سنة تبب نخد كتلي أبزز على خير درجة زين نخد بس حبزح واقع كم زخفل كي فلتي أبزت فل على جات أمو تغيس كي الله خي إسك زيادة كتنا تري يوم على تي مخنياتو مزمرام كين كخي عبي خي درافيد كين كخساب سواتك على عون سدراخي أي تقبلون نيرم أم ما نوم زكير كي على سنتين نيرم هجي سامي حق زروا خنجركم مزمران نير كبل أبسعت زي حفرني بركة مزمران نير كان عبد رافاي كتاتو حصرت سقمت نتقام مالتي وين دحريت مالتي قل لك مزمران نير سدراي فاناتيك أمنت كريستنا يوم مزمران نيرن دك أنسيو ولا دك تبعتي وكان مزمران نب درفز موتو بزحات يمزلو درفت نيروم نب مزمران زخورو بزحات علو نهمية كاثوليكيا هيدا درف صار حدو يشوش قال زي هيدا صبه كشو سوا هيدا سوا مسكوت كشو كم عسكرين يعني را بقى قلت من زمان تريحه تسريحه نيرا بدحريو سوا وريده اب سوا شوو عند بعده تطرني فقال ملتات تا درفي سريحيا تا درفي خسرها كله احمد يحجزني انا كم زي نحج دفرت شو عينه برن كونفيدنس عينه برن من الوقت نظم زي فولت واسه وقت قرب مأمان غشق قروم يخيل غوون أنا كم وددك أم حارن كم مسنيمي عزا عبقون مسنيمي سواز ورد كسب مالت بوشتا نيمي أخطر أخولا كتر أخولا نفسه خمز كونفيدنس زي بالله خون يسمع أخون مخنات كل سب قومي جن أب معالتا وهيوات كم سب أب قرنا ترقبو سب أب بيت مرت ترقبو سب أب سفال علي من كسخ أسكا ترقبو سب نيمي أخابتهم كونفيدنسي حالیوم سه حلفم سواد یعنی را. بتعمی دنبالت ابلانی نیروز خونه نگر کتگبر. کال عبدکم حرق دم سوا سوا مورارنا. نیمی درافیت کم زخونت زفل سبز حینه برن. آن قوانین بعلی فلت نیرا. عب سوا این فلم ای گذه. عب سیج مسرع خواه درف.
وزيارة نهميان دي نهميان دي مساي كان يروم سوات دك دك محارة مساء قربة ابتناء قجلة بحل قلس هوازن وطفز نوارو ونهميا كو تدرر فيها قليلو منبر اي فلت اني نهيرا سلازي ابت ساعاتي نهميا ابستيج مسبع عال سمهار يوهانس ميلان هايلو شويت عقبا ميكايل كالوتو نيروم بزحة درفتي ابستيج ووز يوم يدرفو نيروم كابزون كلهم جن ابستيج كديب كله كندي سب ابساوا بتاعم دس بلوز نوبر نهميا مغنياتو درف كل خمزي كمزي بوش تاع تزارب كذا الاخوين يسمعك كان عاقه تدرف الكذا لا معناته بسمعتي تدرف نيره كمزي سب كيبلنا ايتبلنا نيره درف درف كل سي كل سبي سحب نيري اب سجدي ونيروم ماتي معاد نزوم ابالات ناي سواس بوزح غرغري زفطر نيرو نيميا خديب كل معناته دارغا كل سب اب سج كديبي مسازل نير سالا درفتا ناي نيميا نزوم كتقصوم صنعكو كلهم سنطواوانكا نساوا كابت زنبر صبابان كابت زنبر شجر انت سب ندقائق ونساعاتات كاب نخنا قفسي حجزوا نيرم سلازي بزي قاطع مخمان كمسكنو ميدل سلازي كورات تخات سلازي كورات تخاتاتلتي نانيميا زغورتو انترفيو كتكاتولو مستدليو او هورداتا ميديا خيركم نمولوتو انترفيو كتريو تخوليكم نهميا ولا بدرفتاتا طرح زي كون اب هيوتا زغاطما صبابان بخمي اب زرجا بصحه تزاربيا سلازي كسمعو بتعمي دسبلن كم ابال اس 4 زوريا كم وددك أم حارة وددسي كم ما هرت أنا بر ننيمي أخا أجوخي كاتصليه بزحدة جفت اللوغي سب زبلة يبل بزيه قدس زين الساخت مثل نحرفتين كايت سب زي فوتو كسب نساز مسألة كسب زدلي توسرح سرحت جن تسب فوتو أخا ماليزي فوتو أمبر أيش ألاني قال أبزا زبلة خا ترين نيجا برني قال ملتات برنا تايكونا حقيقي أنا هذي أنا أي مسألة من الواتساب كم زين الجنزب إلى أتدرب فغرية باللانجلي ملتات كبلني خالي جن أنا بزيك العالم نتمويا فغر لني فغرس لازل الندم إيه عدقول عخن الساي أبز بتحزنهم فغرت زهيلو أنيرو هاوز وايف وين خوف مبالكنيره